سلامتی مہرواناں۔ مہرواناں، مرچی گپ جنیں تامر تڑکا ءِ سرا کہ اے فلم گوستگیں روچا زی پائپ ءَ ریلیز بوتا۔ اگاں فلم تڑکا ءِ ما مرکزی کریکٹرانی، مرکزی کارستانی سرا گپ بجنیں تو اے کارستانی لڑ ءِ تہا کہ است سجن چہ پیش نانا پاٹکر، شریا، تاپسی پنو، علی فضل اواراں۔ تو مرچی گپ جنیں، مرچی ریویو دئیں فلم تڑکا۔ Good evening, sir. What can I get you? Fresh lime and soda. Without sugar, without ice. नींबू चलेगा? जिंदगी में खाने के अलावा और भी चीजें होती हैं। पम्मी का ढाबा, मुझे आलू पराठा चाहिए और दही ज्यादा। ये पम्मी के ढाबे का नंबर नहीं है। Now you can say sorry. Bloody flirt. Mind your language. سنگتاں، اگاں من دو لبز ءِ تہا اے فلم ءَ ڈیفائن بکناں، اشی سرا ریویو بدیاں، تو ایوک ہمے گپا جناں کہ بہترین، بہترین، بہترین۔ فلم تڑکا اے کہ زی پائپ ءَ ریلیز بوتا، اے یک انتہائی بہترین، لاجوابیں، خوبصورتیں، کسانیں فلمے۔ تو سجن چہ پیش کہ استیں ایکٹنگ پرفارمنس سرا گپ جنیں کہ کیا وتی کردار چنچو حد تک پلے کتا شریں وڑیا۔ تو ایشی ءَ پد پدا فلم تڑکا ءِ کمو قصہ ءِ سرا گپ جنیں۔ سجن چہ پیش گپ جنیں نانا پاٹکر۔ نانا پاٹکر و انتہائی بہترین آرٹسٹ ہے، ایشی گوشگ ءِ ضرورت نہ، آئی ہمینچو کتگیں کاراں مئے شمئے دیما گوستگاں یقیناً۔ تو نانا پاٹکر اے فلم ءِ تہا کردار ءِ نام ءَ آئی ءِ توکارام۔ انتہائی سویٹیں، خوبصورتیں، بہترین کارست ءَ پلے کنگا ءَ، کردار ءَ پلے کنگا ءَ، وتی کردار ءِ گونا بالکل انصاف کنگ ءِ کوشش ءَ کتا۔ و دومی نیما شریا کہ مدھرا نامی یک کریکٹر ءَ پلے کنگا ءَ۔ اگاں ما فلم ءِ قصہ ءِ سرا گپ بجنیں، فلم ءِ قصہ اے وڑا ایں کہ توکارام بزاں کہ نانا پاٹکر، نانا پاٹکر ءِ عمر مزن ایں، تو آئی ءِ سنگت، آئی ءِ فیملی مردم آئی ءَ بار بار فورس کناں کہ تو سیر بکن، تو سیر بکن، تو سیر بکن۔ تو نانا پاٹکر ہرچ لوگے ءَ رو، بزاں کہ توکارام ہرچ لوگے ءَ رو، تو آودا کہ استیں جنک پیش دارگ باں پہ سیر ءِ ہاترا، سیر ءِ واسطہ۔ بلے نانا پاٹکر ہر مدام، توکارام ہر مدام اے جنک ءَ ریجیکٹ کن۔ ریجیکٹ کنگ ءِ مطلب مقصد اش انت کہ جنک پرچا ورگ ءَ بنائینگ نہ زان۔ تو کل ملا کے اش انت کہ فلم انتہائی خوبصورتی، یک کامیڈی تڑکا لگت ءَ فلم ءِ تہا، اے فلم بنائینگ بیتا۔ انتہائی انٹرٹیننگ فلم ہے۔ اور آرٹسٹ ءَ وتی کردار اچو بخوبی نبھائینتا، سک باز وش نبھائینتا۔ ہاں، تاپسی پنو کمو منا شر نہ لگت ادا۔ علی فضل کمو باز شر ہیں۔ تاپسی پنو منی فیورٹ ہیں، بلے ادا کمو شی کریکٹر لوز گندگات، پروشگایا بار بار، آئی تسلسل پروشگایا۔ تو فلم ءِ ڈائریکشن انتہائی بہترین، اسکرین پلے انتہائی بہترین۔ وجہ اش انت کہ ترا یک سیکنڈ بور نہ کنت، اوشے بس ما بچاراں، بس ما بچاراں۔ ہردے کہ نانا پاٹکر بزاں کہ توکارام اسکرین دیما کئیت، مطلب تئی چہرہ یک خوبصورت کندگے کئیت، یک اسمائل کئیت، تو شو واہ یار، پدا بئے، پدا بئے۔ اے وڑ یک سینیریو قصہ فلم تا پیداک بوگا۔ تو پدا ہمے وڑا قصہ دیما وداں کن، قصہ دیما روان کنت، نانا پاٹکر بزاں کہ توکارام شریا، شریا قصہ یک روچے فون کنت، غلطی سرا نانا پاٹکر بزاں کہ توکارام آرڈر دنت لاتے ورگے، بلے آ نزانت کہ توکارام ہوٹل والے نہ یا ریسٹورنٹ والے نہ۔ تو ادا چہ دوئینانی نوک جوک شروع بیتے و ادا چہ لو اسٹوری، لو اینگل پیش دارگ بیتے۔ تو گائز، کل ملا کے فلم زی پائپ ریلیز بوتا، انتہائی بہترین فلم ہے۔ منی نزا اے فلم سکیں شوقیں فلم ہے۔ اے فلم چارگ کرزیت ہے۔ نانا پاٹکر ءَ باز بہترین ایکٹنگ کتا، ہما مدامی وڑا دلا مطلب تئی ایر روت تو شو واہ یار کمال۔ آدے کاسٹ ہم سک شوق کردار پلے کتا، ہر یکے وتی جہد شریں وڑے کتا۔ تو منی نیما چی فلم بہترین ہے، چارگ کرزیت ہے۔